نتیجہ پھر وہی ہوگا، سنا ہے سال بدلے گا۔ پرندے پھر وہی ہوں گے، سنا ہے جال بدلے گا۔ بدلتا ہے تو دن بدلو، بدلنا ہے تو دن بدلو، بدلتے کیوں ہو ہندسے کو؟ مہینے پھر وہی ہوں گے، سنا ہے سال بدلے گا۔ وہی حاکم، وہی غربت، وہی قاتل، وہی ظالم، وہی حاکم، وہی غربت، وہی قاتل، وہی ظالم۔ بتاؤ کتنے سالوں میں ہمارا حال بدلے گا؟ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، جیسے کہ مارا شمارا معلوم انت کہ مروچی 1 جنوری 2021 ءِ اولی روچ انت۔ عیسوی نظام بہ بی یا کہ ہجری نظام بہ بی، دوئیں اللہ ءِ نظام انت۔ چاہے اسلامی سال محرم ءَ چہ شروع بی یا کہ عیسوی سال چہ جنوری ءَ، دوئیں اللہ ءِ وتی نظام انت۔ روچ بھی اللہ ءَ پیدا کتا، ماہ بھی اللہ ءَ پیدا کتا۔ لہذا یک نوکیں سالے ختم بوت و دگہ نوکیں سالے مرچی شروع بوت۔ اے نوکیں سال ءِ شروعات دوشی شپ ءِ 12 بجا بنائینگ بوتا و کنگ بوتا۔ اور دنیا ءِ توکا ما گنداں کہ دوشی شپ ءِ 12 بجا کروڑوں خرچ بوتا مگو دروگ۔ گوستگیں سال من یاد ایں، جنوری 1 تاریخ ءَ ما دبئی آتوں تو منی سنگتی ءَ گو ادا برج خلیفہ مرچی بلائیں جنکشن چی چی بی بیا، مگو مرچی کی کرے۔ ما بالکل ڈنا بھی در نیت کو مخلوق کو پٹاخا بوگا، چی بوگا، منا ضرورت چی۔ لیکن گوشگ ءِ مقصد اشی کہ اسلامی ملک کروڑوں خرچ کنا، ڈالرانی حساب ءَ، لیکن اگر تو ہمیشرا بگو فلانی بیمار مرگی صرف آرا 5000 بدے، وشو بھی قسم نہ دنتی۔ فلان مردم تباہ حال انت، فلان مردمانا گژنا کشت، گژنا چی آئیے پہلو نظر پیدا کن تو بدے یار نہ دنت۔ لیکن مفتا پہ پٹاخا نوکیں سال، نیو ایئر، بارے چے بلا، گوستگیں جمعہ بھی ما عرض کو غیر کی شادی میں عبداللہ دیوانہ۔ حالانکہ 1 جنوری 1600، 1600 اسکاٹ لینڈ ءَ اولی برا ای بنائینگ بوت۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ منی امت، منی منوک انچو یہود و نصارانی اتباع کنا، اگر آ گوجی ہونڈا پترتا پتری گوں۔ من چیا پش کپتو؟ بس غیرانی خوش کنگ ءِ واسطہ نزاناں ما چی بکناں۔ حالانکہ قرآن ءَ اعلان کت، ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔ او منی پیغمبر، یہود و نصارا چر تو کدی راضی نہ با، تاکہ تو اشانی پیما العیاذ باللہ یہودی مہ بنے۔ ای چو چر تو راضی نہ با۔ انو میں پوری یعنی کہ مسلم ممالک ہمیں چیزیں سوچگاں کہ فلانی فلانی یہودیاں تسلیم کو، ما ہم یعنی کہ بکنا بہانہ لوٹا، چونی بہانے برسی کہ ما بھی اشاں تسلیم بکن۔ تو وتی دشمنی تسلیم کو، باندا روچ تو بچار کو، ہمیں دشمن ترا چمودا جان کہ ترا پتہ ہی نہ چلت۔ نبی اللہ ءِ گپ و نبی گپ کدی غلط بوت نہ کن۔ تو منی عزیزاں، اے درو ما ہمیشانی رندگیری کتا، کراچی ءَ، لاہور ءَ، کجا کجا بچار دوشی چچو خرچہ بوتا۔ پدا مصیبت زانے چی؟ گوشی ایدا گوک و پس مکشے کہ لاکھوں کروڑوں اشکا ضائع بی۔ ادا نگوشی کہ نیو ایرا خرچ مکنے کہ کروڑوں ضائع بی۔ بس تپنتی گوں قربانی ءَ۔ گوں نیکی اسلامی چیزاں تپنتی، حالانکہ قربانی فائدہ ڈائریکٹ عوام الناس ءَ بوگا ہے۔ انو قربانی مبوتے، ای بکرا پڑیانی بکرا کے آورتا؟ ای مخلوق گونڈے گونڈے شنک رودینی، گوکاں رودینگا، اشانی پوری سال خرچہ چمدا در کے۔ ای پسانی چمڑا انت، اشیا چہ کوٹ بنی، چیچی بنی، ای چمڑا بلاں یعنی کہ چچو مخلوقانی روزی ذریعہ انت۔ ای گوشت چچو غریب لاپا روت، اشی اڈا چی باری چیچی جوڑ بیت اور اشی پٹا چی چیچی جوڑ بیت۔ تو یک پورے سسٹم اللہ پاک قربانی توکا مان کتا، ای بلائی معیشتی قربانی۔ لیکن اشیا بیارت۔ تو منی عزیز، مروچی منی موضوع ہمیشیں کہ اے سال کہ بدل با، منی تئی پریشانی بانی بہ بڑیت کہ ما موتا چی قریب بوتا۔ من تو فکر بکناں گوستگیں سالا ما وتی اللہ را چچو راضی کو، چچو ناراض کت۔ گوستگیں سال ما چچو گناہ کت۔ پورے گوستگیں سالی گوست من چچو سورت یاد کت۔ من چچو قرآنی نوکی آیات یاد کت۔ من چچو وتی مات پتانی خدمت کت۔ من چے شری کت وتی آخرت واسطہ۔ اے نوکیں سال اتکا، ہمے فکرا بکن۔ مئے نوکیں سال کہ شروع بی، گوشی بیا نو شراب و کباب انت، نو اللہ ناراض کنگی، مزید یعنی وتی تباہی دنبا۔ قرآن اعلان کت، والعصر ان الانسان لفی خسر۔ اللہ فرمائی، زمانہ قسم انت، انسانیت بے شک تو خسارہ توکا ہے، پورے انسان خسارہ توکا انت، پورے انسان۔ نو اللہ پدا اللہ ذریعہ چی چند مردم کشت، اما اللہ والا توکا شامل ببو۔ الا الذین آمنوا، ہما مردم چری نقصا چی، خسارا چی درت کہ آئی ایمان آورت۔ صرف ایمان کافی نہیں، وعملوا الصالحات، پدا نیکی اعمال کت، وتواصوا بالحق وتواصوا بالصبر، وت حق سرا پابند بوت و دگرارا حق تلقین کت، وت بھی صبر سرا کارآمد بوت، وت بھی صبر کت و دگرارا صبر تلقین کت۔ کدی اللہ کرا صبر ملوٹ، مصیبت آتک نو صبر بکن۔ بعض مردم دعا کن، اللہ منا صبر بدے، صبر بدے، مطلب تو مصیبت لوٹگا ہے، کیا صبر لوٹے؟ مصیبت ات خدا نخواستہ نو صبر بکن۔ آلریڈی ساری چی مگو اللہ منا صبر بدے۔ چیا ترا صبر بدے؟ زنا تر چیز نہ وشے کہ تیسرا مصیبت بیت۔ ہمیشہ صبر مصیبت چی بعد لوٹے مردم سرا۔ مصیبت خدا نخواستہ آتک نو صبر بکا۔ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اولئک علیہم صلوات من ربہم و رحمہ و اولئک هم المہتدون۔ ای قانون صبر ہے۔ تو منی عزیزاں، انسان اللہ پاک ءَ اعلان کت کہ خسارے توکا انت۔ نوک نوک اولی برا کہ من دبئی ءَ شتوں، لطیفہ یعنی انچو یک لطیفہ گپے سمجھانے کے واسطہ۔ من اے بنگلہ و اے بنگ چیز کہ دیستا، من گو ادا بھی مردم مرنت تو۔ انچو منی ذہن ءَ خیال ات، ادا دبئی ءَ بھی مردم مرنت تو۔ خدا قدرت چیزی روچا چی بعد یک سنگتی دوستی من ملے، آئی پدا پیرین کماشی وفات بو، گوشی رون نے گسے سے قبرستان۔ ما کہ شتاں، شمارا یقین باور کن، ای جنازہ نہ روت و آ کیت۔ نو آئی جنازہ وانگ بوگا، ای کیت، آ ورگ، نو تو نزانے ما ادا قبر سرا پوشتی کہ جنازہ شامل بی بی۔ قبر ساریا چی جتا تیارا۔ درو ترتیب برابر ہے، بس ہرکا کیا جنازہ بھی ڈائریکٹ قبر کنت۔ یعنی دبئی وڑی ملکی اگر تو بنگلہ چارے تو موتا چی بیالے، بلے کدی قبرستان بھی برو بچار گو۔ تو یعنی یک بلائیں حقیقت انسان فراموش کتا۔ آ حقیقت چی انت؟ تئی موت۔ آ حقیقت موت انت بس۔ حالانکہ موت ترسا نو پوری دنیا چون خوف زدہ، کرونا ہے، کس در نے، کسی ملاقات نہ رو، ماسکی دپائیں سمجھی بس نو من بچتگوں۔ حالانکہ اللہ اعلان انت، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ تو سیسا پلائی ہوئی دیوارانی توکا ببو، دا گوات میں ہمودا بھی اگر تئی موت اتکا ہمودا تر کے رسید۔ لیکن موتا چی مخلوق بیال انت، موتا چی مخلوق فراموش انت۔ تو منی عزیزاں، مروچی چند جو ہرچی من معروضات پیش کئیں، خدا را ہمیں چیز منا اترا کم و دلا بیت کہ بھئی موتی زندگی نو تبدیل بکئی۔ کدی موت کے اچانک کے تو من تیار نہ ہوں، گڑا بلائیں مصیبت تھی۔ قرآن گوشگا، اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ نزدیک اتکا او مردماں شمئے حساب و کتاب، بلے شما غفلت توکا اعراض کنگا ات، شما روگردانی کنگا ات، بے پرواہی کنگا ات، غیر ذمہ داری کنگا ات، ای گپارا ترجیح نہ دیگا، ای گپارا سیریس نہ زورگا ات۔ بالکل قریب اتکا شمے حساب روچ۔ ہر کس مرت بس آئی قیامت شروع ات۔ لیکن انسان انچیں ظالمیں چیزی کہ آ بالکل دمانہ فراموش بیت، دمانہ بیال بیت۔ حالانکہ قرآن صاف اعلان منا اترا کتو گوشت کہ من ترا عمر داتا ہر کسارا، تری زندگی چیا داتا من؟ تاکہ تو نابالغ تے، شریعت تی سرا احکام مکلف نہ کو، تو ہرچی کو تی گناہ لکھگ نہ بوتا۔ لیکن بالغ بوگا چی بعد نو شریعت تی سرا انت، نو کیمرہ آن انت، نو تی ہرچی لکھگ بوگا انت۔ لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاها، کسانی مزنی ہچ نی کہ لکھگ نہ بوگا انت، درو لکھگ بوگا انت۔ قرآن گوشی، اولم نعمرکم ما یتذکر فیہ من تذکر۔ آیا من شمارا ہمینچو عمر ندا کہ اگر یکے سوچ بکن گڑا سوچت بکن، یکے اگر سوچک بلوٹتی آیا سوچت کتگا، آیا من شمارا ہمینچو عمر ندا؟ عمرا چی علاوہ، عقلا چی علاوہ، وجاءکم النذیر، پیغمبر تی سرا من راہ دا کہ ترا بترسینیت، پیغمبر الگ راہ دات۔ فما للظالمین من نصیر، گڑا ظالمانا کجا چی دگہ مددگار بیت؟ آ کہ وت سرا وت ظلم کنگ لوٹی، آر نو کے مددگار بیت؟ پیغمبر تئی سرا ات، کتاب تئی سرا ات، ترتیب تئی سرا ات، درو طریقہ تئی سرا ات، ایشیا چی باوجود بھی تو اگر وتی عمرا ضائع کنے گڑا ای بربادی انت۔ 40 سال عمر عزیزت گذشت، مزاج تو از حال طفلی نگشت۔ 40 سال تئی دوستگی خوبصورتی عمر گواست، انگا تئی مزاج ہما نابالغی ہے کہ نابالغ ہرچی کارا گناہ پر نی، تو بھی ہما وڑے۔ ہما با ہوا و ہوس ساختی، دمی با مصالح نپرداختی۔ مکن تکیہ بر عمر ناپائیدار، مباش ایمن از بازی روزگار۔ 40 سال تو تی عمر عزیزیں گوازینت، نیکیں مجلس، نیکیں دیوان، نیکیں فکر و خیال تو تی توکا نیاورت۔ ای عمر سرا بھروسہ مکاں، ای دنیا گوازی و لیبانی سرا بھروسہ مکاں، ای ترا ہمیدا گوازی دیگائیں تو ہمیدا ترا گروائینیت۔ منی برات کسان ء، حسن جان، منی برات کسترے۔ نو ماشاءاللہ مزن ہے، دبئی آئے۔ گڑا ای کسان ات، اشرا پپک کے وراں گونڈو، پپک اشرا گون آت، بطور لطیفہ، مرچی دو لطیفہ بزاں بوتا۔ گڑا اشیا پپکی منی دپا دات و ما چو پہ کندکائی پپکا رو، اشی دومی منی دپا دات، سیمی سجی پپک ما وا۔ ما کہ پپک وا نو چارتی آلی دپی پل لگوش گریتی۔ نو کئے داری؟ اولا بزا کندگات کہ من لیب گوازی سرا تو نو کہ چارتی پپک ختم نو گریتی۔ پپک انچو مارکیٹ نے، پپک ما دا، بلے من شمے سمجھانے کے واسطہ دنیا ہمیشی۔ ای ترا چو پپکے وڑا لیب دارگائیں، بلے آخریا کہ ختم، سب ٹاٹ پڑا رہ جائے گا جب لاد چلے گا بنجارا۔ ینگا پپک پدا آورت من دا، بلے پدا منی تی ہمیں پپک بھی دپا نہ کپی۔ خلاص۔ تو منی عزیزاں، اللہ پاک فرمائنگا انت، من شمارا عمر دات۔ آیا تی عمر توکا انچو نیت کہ تو سوچ بکنے؟ آیا تی توکا ای چیز نیت کہ تو ای بارا فکر بکنے، خیال بکنے؟ تو منی عزیز، اگر واقعی منی تی توکا ای خیال نیت، گڑا ای منی تی بلائیں ناکامی۔ وتارا ناکامی ء چی مردم بہ بچارینیت، ورنہ تباہی منی وتی نصیب ء بیت و منی وتی مقدرہ بیت۔ یاد بداری گپا منی عزیز۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، نعمتان مغبون فیہما کثیر من الناس، دو اللہ ء بلائیں نعمت مخلوق ء نشانی سود نیست۔ مخلوق اشان ضائع کنگا انت۔ الصحة والفراغ، یکی تی صحت، دومی تی فراغت، انو تو آزاد ہے، فارغ ہے، مطلب تو وتی فراغت تارا ضائع مکاں، وتی صحت تارا ضائع مکاں۔ باندا ہمیں صحت ختم بی تو بیمار بے، باندا تی ہمیں فراغت انچو ختم بی تو انچو مصروف بے، تو پتہ گوشے منا سرے کشینگا بھی ٹیم نہ رسگا انت۔ لہذا تو کہ انو فارغ ہے، وتی فراغت اللہ راضی کن، وتی صحت توکا اللہ راضی کن۔ یک مردے چون غمے سرے گپی جا، خیر منا سک لگ گیا ای گپ۔ گوشی، ہائے، آ بھی روچ اتاں، ما عشاء چی بعد کہ وپتوں، من گڑا ما فجر بانگا پاد اتکوں۔ ما چونکہ پاد اتکوں، من در نماز گت و ڈائریکٹ شتو نماز، نماز کو۔ ہائے، آ بھی روچ اتاں۔ نوں گوشی بچار، شپ ء چار پنچ رندا ما پیشاپ ء پاد کن۔ نوں بچار، من صبح وا پاد کن، یک بری تک حمام ء نہ رہی، ڈائریکٹ وضو کت نہ کن، یعنی لازم پیشاپ ء واسطے بر رہی۔ ہائے منی آ صحت و جوانی و ہائے نوں منی بیماری و پیری۔ یقین بکن ای گپا، مرچی تو صحت مند و سلامت ہے، اشی توکا اللہ راضی کن۔ ہما نوجوان کہ وتی جوانی اللہ را دن، قیامت اللہ رسول فرمائیں، عرش سائگ چیرا را جاگہ بی کہ اودا دگہ سائگ آ روچ نہ بیت۔ اللہ ترا ہمودا سائگ چیرا جاگہ دنت۔ اور نبی فرمائے، لا تزول قدم عبد یوم القیامہ، قیامت اللہ ترا وتی دیم پہ دیما اوشتارینی، ترا زمین یلہ نہ دنت کہ اللہ ترا چند سوال نہ کنت۔ اولی سوال ہمیں بی، عن عمره فیما افنا، ای عمر من ترا دات، تو شرا چون کجا ضائع کو، کجا خرچ کت؟ نو ترا پورا جواب دیگی انت۔ مکمل وتی عمر جواب دیگی انت۔ وعن علمه فيما فعل، تو وتی علم ءِ سرا چچو عمل کت۔ وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه، تو اے مال چون کمائیں تو چون خرچ کت۔ مال کمائینگے بھی جست بی، شی خرچے بھی جست بی۔ ای سوال تر کنگ بیت۔ وعن جسمه فيما أبلاه، تو وتی جسمارا چون یعنی کہ استعمال کت، یہ پوری جسم ہر ہر اعضاء استعمال تر جست بیت، ہر ہر اعضاء۔ لہذا منی عزیزاں، من تو بالکل یلہ ندنیاں۔ ہچ صورت من تو یہ گپا گل مبن کہ نوکیں سال شروع بوتا نو من ناچ کناں، نوکیں سال شروع بوتا تئی قبرا چی قریب بوتگے، تئی عمرا چی یک بلائیں سالی گوست۔ غم بکن چیزے سرا۔ حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ فرمائنی، ان اللیل والنہار یعملان فیک فاعمل فیہما۔ اے شپ و روچ تئی گوما کنگ آیاں، ترا جنگ آیاں، شپ و روچ کایاں، ای تئی سرا، مطلب اسے وتی اثراں دور دیگاں، تو بھی وتی اثراں دوئینانی سرا دور دے۔ ہر روچ کہ ترا چہ قبر قریب تر یک ٹونسی جن ترا برگ آیاں، ہر شپ کہ ترا قبر چہ قریب تر برانت، تو ہمے شپ و روچانا ہما قبر واسطہ استعمال بکن۔ ہما قبر واسطہ یک اسپیتیں مشکی، یک سیاہیں مشکی، ای دوئیں مشک تئی زندگی گڑگا انت۔ یکے روچ، یکے شپ، ای دوئیں ترا تباہ کنگا انت۔ لہذا تو شپم بھی اللہ راضی کن، روچم بھی اللہ راضی کن۔ ہمیں واسطہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، سردی موسم کے کہاں مومن واسطہ غنیمت روچ انت۔ چہ ای روچاں تو کا روچک بھی آئی واسطہ روچک آسان ثواب حاصل کنت۔ میں اگر گوری چو زمستان بھی مر روچگی تی فکر نیست۔ ہما جنین آدم کہ آنا وتی روچ پر یا مردین آدم بیمار بوتگا، صحتش نہ بوتا، رمضان روچ وارتگا، آ بھی بدلہ نہ دارت۔ حالانکہ ای بلائیں غمے گپاں، ای چو آسانی گپ نہیں منی عزیزی، درو جست بنت۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، اغتنم خمسا قبل خمس، پنچ چیزانا پنچ چیزا چی ساری غنیمت بسمجھ، پنچ چیزانی خاطر بکن، محبت بکن، پنچ چیزے گمائی قدرہ بکن، عزتہ بکن، پنچ چیزا چی ساری۔ شبابک قبل ہرمک، وتی جوانیا وتی بڑاپا چی ساری عزت بکن، اشی قدرا بکن۔ جوانی آس و آپا مجن۔ یک نوجوانی من گندی موٹر سائیکل سرا انت اور موٹر سائیکل سرا مطلب وتارا چو اسپیڈ پدا وتارا واپینتا اسٹائل کنگا انت۔ منا برداشت نو، ما عجیبی مردمی، منا باز چیز برداشت نبی۔ کراچی ما کانچارا لائن پشتا من نشتگ اتوں۔ من گو سنگت، اگر تو اللہ مکان بکپے، ممرے و انگا شریں، اگر تو ممرے اسپتال کپے، تی سجی خاندان زر خرچ بت، پدا وش نبے، پالش تر بیت۔ شاو ملا تی راستہ سیدھا نشت، چوچو کنان بوتا کہ آخری ما جدا بوتا، چوچو کنان بوتا۔ تئی ای عمل سرا کہ تو چو کنگا، اگر تو بکپے، مرتے تی بہترین زندگی تباہ، نہ مرتے اسپتال کپے پالج بے۔ باز نوجوان موٹر سائیکل ٹائرا یکی کن چستو کن، ارے خانہ خراب، اگر ترا یکیا واہ واہ کو، آ تئی بتے دشمنے، بری تئی مات ترا چو بگندی واہ واہ بکن۔ تئی مات ترا ای وڑ بگندی، ترا بہن نہ گوشی واہ واہ منی چک۔ آئیے تسگ امکان انت۔ لیکن ترا عام مردم واہ واہ کن، شی مطلب وش تو جلدی ممرے۔ جلدی تو بچٹے چنی دنیا ختم ببے۔ ما ویڈیو بنائے نا وشی سینی وتی یوٹیوب دیا۔ تو منی عزیز، اللہ رسول فرمائے، وتی جوانی آس و آپا مجا۔ ای جوانی پیریا چی ساری وتی سنبھال۔ وصحتک قبل سقمک، وتی صحت بیمار بوگا ساری شی حفاظت بکا۔ بیماری چی ساری صحت مند ظالم سگریٹ نہ پروشیت۔ سگریٹ کشگ گوشی و آرام نہ، اڑے سگریٹ آرام نہ، بلے تی پپ و جگراں تباہ کنگا انت۔ تو چرس و ہیرون و تریاک کنگا ئے، بارے چونی چونی شیشہ و نشہ کنگا ئے، تو اے نقصہ کیرا دیگا ئے؟ اگر سیٹی مردمی کہ ہر رو پس کشی ہوا، اگر مثلاً آ نشہ کاں، ول وائی واسطہ بھی شر نہ۔ بلے آرا نشہ چو نپروشی، بلے تو روے لوگا ورگ چیا؟ کرکیں بٹ اگر چٹنی پری یا پری نہیں۔ کورکے بٹ وروک بلائے نشہ بکن، نو ایشرا زانے کہ رنجا گتا۔ نو زانے کہ انچوشیں جیسے کہ ای پسارا پورا توشے زانے تیلیاں گتا ای۔ انچو یعنی کہ ایشرا ہچ جان نہ جان، ایشی چہرہ چی زانگ بی کہ ایشی چی حالے۔ ورد و وراک کورکیں بٹیں اور پدا ہمیں مرد پدا چونکا بلائیں بلائیں نشہ کن۔ واجہ فرمائے وتی صحت خیال بکا۔ بیمار بوگ چی ساری۔ وغناک قبل فقرک، وتی فقیری چی ساری وتی امیری خیال بکا۔ نوک نوک گوادرا کہ ایشاں ایکڑ با کتا، مردم نام نگری، نام گرگ منی مقصد بھی نہیں۔ جنک بلوٹاں چہ لاہورا کہ من ناچ دئی۔ اے زر ترا رستگاں تو شر کار، یک مدرسہ یا تی 1000 روپی شو، قسم بہ خدا نہ شت۔ آخری کٹتا نو ہمے سنگتی ءَ را تربت فون کتا، یار من کٹت کو منی واسطہ 10,000 را دے۔ اے سنگت گوشی من گوشتا شر زاہدہ، بلے ما زارے ممبر سر گوشت نہ کی۔ اے حال انت۔ یعنی انچو جائیداد مالک جنک ناچ دا۔ تو آلچی بنوائیں۔ سمجھتے نا، پیشی دمال کننت۔ کسگاں دانکے نداری تو چادراں پہ صابن مالیت۔ برباد بوت۔ اے یکے نہ، ہزارانی وڑی قصہ انت۔ وفراغک قبل شغلک، وتی گٹ بوگا چی ساری، وتی مصروفیت چی فائدہ چست کن۔ ہمے واسطہ گوشاں کہ چک نابالغ ایشرا بوانین۔ چار آیت سکی، نماز سکی، قرآن سکی، باندروچ تئی واسطہ دعائے خیر کن۔ باندروچ کہ پدا جوان بی، پدا وانگی نہ بی منی عزیز۔ مچ انچیں نوجوان کہ ہر رو نماز کنن، بلے واللہ کہ دو سورتیش یاد نیست۔ تو مطلب وتی فراغت روچ ضائع کتن نا۔ نو گوشا تو تبلیغ درا چلتا پھرتا مدرسے، گوشی منا ٹیم نیست۔ من ظاہر ہے کہ نو پسیتگو دنیا اوبالان توکا۔ نو کجیں ٹیم۔ آخری واجہ فرمائے، وحیاتک قبل موتک، مرگا چی ساری وتی زندگی قدرا بکن۔ جب تک تو زندگے، مرگا چی بعد تو گوشے، اللہ من دو رکعت نفل بس اجازت بدے، من صلاۃ توبہ وانی، اللہ گوشی خلاص۔ نو ترا دو رکعت نہ، یک سبحان اللہ گوشگی بھی ترا ٹیم نہ دئی۔ مرچی تو چچو کت کنے، لیکن پدا مرگا چی بعد تو صرف 5 منٹ چلا لوٹے۔ 5 منٹ باز ہے، 1 منٹ تو طلب کنے، اللہ گوشی ترا نہ دئی۔ تو پمیشا اللہ اعلان کت، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ او ایمان والا، بترسے چہ اللہ۔ ہر کا بچاری کہ آئی وتی بانداتگی واسطہ چیرا دات۔ بترسے چہ اللہ، بے شک اللہ خبیر، زانتکار کہ شما چی چی اعمال کنگا ایت۔ اللہ فرمانی، ولا تکونوا کالذین نسوا اللہ۔ آ مردمانی وڑا مبے کہ آہاں اللہ را بیال کو، فانساہم انفسہم، پدا اللہ آنا بھی بیال کو، آہانا بھی اللہ ہمیں وڑا درگاہ راندہ کت، راندہ درگاہ کت۔ فاولئک هم الفاسقون، ہمیں مردماں کہ فاسق و فاجر انت۔ چو مبی کہ تو اللہ را بیال بکن اور اللہ پدا ترا بیال بکنت۔ قرآن توکا انت، سورہ طٰہٰ، کہ قیامت اللہ پاک فرمائنیت، ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا، کسی کہ منی ذکرا چی، منی یادا چی غافل ببی، آئی زندگیا من تنگ کئیں۔ آئی روزیا من تنگ کئیں، آئی خوشیا من تنگ کئیں، آئی زندگیا من تنگ کئیں۔ اے مسمجھ کہ باز مردم اللہ را یاد نہ کنن، بنگلہ اش است، بنگلہ چی باوجود خودکشی کنگا انت، بنگلہ چی باوجود وتارا کشگا انت۔ خوشی ای نہیں کہ ترا بنگلہ است، خوشی ایشیں کہ اللہ ترا چی راضی ببیت۔ کسی کہ اللہ پاک فرمانی منی ذکرا چی دیم چکرینی، ما آئی روزی تنگ کئیں۔ ونحشره يوم القيامة أعمى، قیامت ءَ پدا من کور پادی کی قبرا چی، قیامت ءَ کور بیت۔ نو کہ قیامت ءَ کور بیت، نو ای گوشی، قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا، اللہ من چمپچی بوتگوں، منا چیا کور کت؟ اللہ پاک فرمائنی، قال كذلك أتتك آياتنا، ہمے وڑا تئی کرا منی آیات اتکاں، فنسيتها، تو آنا بیال کو، وكذلك اليوم تنسى، مرچی ترا بھی من بیال کتا۔ یعنی ترا من وتی رحمت ءَ چی بیال کتا، ترا مروچی من وتی مغفرت ءَ چی، رحمت ءَ چی، نظر کرم ءَ چی ترا بیال کتا، یعنی مرچی تو عذابانی مستحق ئے۔ نو اللہ پاک فرمانی، وكذلك نجزي من أسرف، ہر کہ وتی زندگی تباہ کائی بدلہ ہمے بی، ولم يؤمن بآيات ربه ولعذاب الآخرة أشد وأبقى، گڑا ای وڑی مردمے پدا آخرت عذاب چدو گنتر بیت۔ تو منی عزیزاں، وتی آخرت ءَ مردم تباہ مکنت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ وفات کنگا گروگا ات، وفاتی عین موقع گروگا ات۔ یکے جست کو، واجہ تو چیا گروے؟ گوشی، ما أبكي على دنياكم هذه، من پری دنیا واسطہ نہ گروگاں، ولكن أبكي على بعد سفري، من وتی لمبائیں سفر وجہ چی گروگاں، وقلة زادي، وتی توشہ کم بوگ وجہ چی گروگاں۔ منی سفر لمبا ایں، منی توشگ کم انت۔ سفر لمبا ایں، زر کم من گوں۔ سفر لمبا ایں، ورگ کم من گوں۔ سفر لمبا ایں، منی مطلب اشیں کہ زاد راہ کم ایں۔ کہ حضرت ابو ہریرہ، حضرت ابو ہریرہ کہ ہر روچ آئی واسطہ من تو رضی اللہ گوشاں۔ درست چچو حدیثانی راوی انت۔ تو منی عزیز، ای وڑی مردمی کہ گیروگائیں، گڑا من تو اگر وتارا میر بسمجھا، گڑا بلائیں غلطی۔ من تو اگر بے فکر بکن، بلائیں غلطی۔ تو پمیشا اللہ رسول فرمائنت، لا يزال قلب الكبير شابا في ثنتين، پیری مردم پیر بی بلے دو چیزا ای دل جوان ایں، في حب الدنيا وطول الأمل، یکی دنیا محبت، دومی لمبائیں امیدانی توکا آئی زندگی انت۔ امیدی سک باز انت۔ عمری کم ایں بلے آئی اسٹیمیٹ سک مزن انت۔ تو منی عزیزاں، بہرحال کہ مستریں کوشش ہمی بہ بیت کہ من تو وتی نظام الاوقات بہ بنائیں۔ ہر روچ وتی زندگی یک نظامی بہ بنائیں۔ من یاد ایں، مئے استاد کرا یک مردی ات، من اشتگ اتاں۔ گوشی، واجہ، من یک بلائیں آفیسری ہوں، بلائیں یعنی کہ دنیا اللہ منا درو داتا۔ بس من لوٹی، من وتی بتل نظام اوقاتی بنائینی۔ من بہ نماز نہ کتا، مرچی چی متی نماز گری۔ بس من ہر نماز کائیں دفترو کی کاریں گو تو ہر نماز دستخطی بجن تاکہ من ذمہ دار بہ بی۔ تو منی عزیز، ای بلائیں آفیسر مردم ہر ٹیم ما دیس کہ دستخط جنگا ات۔ ہر ٹیم با، یعنی ای دستخط گوشی، یعنی کہ بس ای منی زندگی اثاثہ انت کہ ما یعنی ای وڑا وتی ڈیوٹی پورا داتا۔ تو وتی نظام الاوقات مردم بہ بنائینیت۔ اللہ رسول فرمائے، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ دنیا انچو ببو جیسے کہ تو یک مسافری ہے یا کہ اجنبی ہے۔ ترا کس پجا نیاری، انچو ببو۔ وقتی کہ ہما صحابی ای حدیث بیان کا، عبداللہ بن عمر پدا فرمائنتی، عبداللہ بن عمر فرمائنت، اذا امسیت فلا تنتظر الصباح، تو کہ بیگا کنے باندا صبح پد انتظار مکن، و اذا اصبحت فلا تنتظر المساء، تو صبح کنے این امید مدار کہ من بیگا زندگ بی۔ ما و 10 سال رند گپا بغیر انشاءاللہ گوشاں۔ 10 سال بعد ما پلان کار کی انشاءاللہ ما نہ گوشاں۔ یعنی ما گوں ملکموتا ایگریمنٹ کتا کہ ما نہ میرا۔ تو منی عزیز، ای میں بلائیں غلطی۔ آخری یکی حدیث بیان کی، بیان خلاص کی۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمانی، یک روچی یک صحابیت نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا، یک مرد یک چو جنگلی مردم یا ظاہر صحابی کے واجہ را دیستگی۔ گوشی، ایشی اولی سوال اش کت کہ واجہ، مومنانی توکا بہترین مومن کی؟ واجہ جواب دا، احسنہم خلقا، کہ آئی اخلاق چہ درساں بہتر بہ بی، آ بہترین مومن انت۔ پدا ایشی جست کو کہ واجہ، فای المؤمنین اکیس، عقل مندترین مومنان توکا عقل مند کجام انت؟ واجہ چونیں وشیں جوابی دا۔ واجہ فرمائے، اکثرہم للموت ذکرا، ہما کہ ہر وقت وتی موت ترانگا انت، وتی موت ذکرائیں۔ واحسنهم لما بعده استعدادا اولئک الاکیاس، ہما عقل مندیں مردم کہ یعنی وتی زندگی یعنی کہ گرودار زانت، وتی زندگی، وتی آئندہ زندگی یعنی کہ واسطہ توشک جمع کنت، ای عقل مندیں مردم ہے۔ تو منی عزیزاں، مرچی باندا ما و شما دنیای حوالہ چہ وتی بینک گہینتگ انت۔ میتگاں انچیں مردم است، وت نزان منا چنچو زر است، لیکن آخرت حوالہ پدا ہمینچو زیرو انت۔ آخرت حوالہ پدا ہمیں وڑا، مطلب اشی کہ آ بالکل زیرو بٹا زیرو انت۔ تو ای چیز مبیت۔ منی عرض کنگ ءِ مقصد اش انت کہ انہیں کہ نو 1 جنوری شروع بوتا، لہذا نو ما گلا بال بباں، سمجھتے نا؟ ما گلا بال بباں کہ نو بس نو دنیا بدلے۔ نا، نا، ہما دنیا، ہما چیز، انچو کہ پیری بوتا، زی بوتا، مرچی ہما وڑ۔ آخری ہما شعرانی گوما انشاءاللہ بیان اختتام کئیں۔ نتیجہ پھر وہی ہوگا، سنا ہے سال بدلے گا۔ پرندے پھر وہی ہوں گے، سنا ہے جال بدلے گا۔ بدلنا ہے تو دن بدلو، بدلتے کیوں ہندسے کو؟ مہینے پھر وہی ہوں گے، سنا ہے سال بدلے گا۔ وہی حاکم، وہی غربت، وہی قاتل، وہی ظالم۔ وہی عمران، وہی غربت، وہی قاتل، وہی ظالم۔ بتاؤ کتنے سالوں میں ہمارا حال بدلے گا؟ مرچی خوشی ہمیش کہ نوکیں حکومتی بیت کہ ما گل بوتا، ہما عمران خان۔ ہاں، ہما مطلب اشیں کہ یوٹرن والا، ہما مصیبت و ہما مطلب اشیں کہ ہما یکیں چیز، سر کن و پر کن و ہپ کن و ہچ۔ لہذا وتی زندگی ہم تو تبدیل بکنا، وتی زندگی بدل کرنے کوشش بکنا۔ دعا کنے منی عزیزاں، میں مخیر حضراتانی واسطہ اللہ آنا دن دگنی رات چمی ترقی نصیب بکاں۔ اللہ آہانی مالانی توکا، اعمالانی توکا، زندگیانی توکا، آہانی یعنی کہ رفتگینانی توکا، آہانی آئندہ نسل توکا اللہ پاک خیر و برکت مان بکاں۔ اللہ آہانی حل مشکل و پریشانی آسان بکاں۔